ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. بىر كۈن كېچىكىپ قالدۇق، ئەپۇ سورايمىز. لېكسىيەنى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. لېكسىيەدە سەدىقە ھاجى روزى. بۈگۈنكى ماۋزۇ مۇنداق. دۆلەت ئىشلار كاتىپى تىللېرسون كېيىنكى 50 يىللىق جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ يېڭى باشلىنىشى بەلگىلەندى، دېدى ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 4-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى تىللېرسون ھەپتىنىڭ 3-كۈنى دۆلەت مەھكىمىسىنىڭ بارلىق ئىشچى خىزمەتچىلىرىگە نۇتۇق سۆزلەپ، نۇتقىدا مۇنداق كۆرسەتتى. نۇتۇق تاشقى سىياسەت ۋە خىزمەتلىرىمىزدە ئامېرىكا ئەليول ئەلالىقىنى قانداق گەۋدىلەندۈرىمىز دېگەن مەسىلىگە مەركەزلەشتى. دۆلەت ئىشلار كاتىپى تىللېرسون نۇتقىدا كۆپلەپ دەۋرنىڭ ئۆزگىرىشى ۋە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ ئۆزگىرىشى توغرىسىدا ئالاھىدە توختىلىپ ئۆتتى. ئۇ مۇنداق كۆرسەتتى: ھازىر كېيىنكى 50 يىل ئۈچۈن يېڭى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى قۇرۇشقا ئاساس بەلگىلەيدىغان ۋاقىتتۇر. بۇ نۇتۇق دۆلەت ئىشلار كاتىپى تىللېرسون 2-ئايدا ۋەزىپىگە ئولتۇرغاندىن بېرى ئىككىنچى قېتىم دۆلەت مەھكىمىسىنىڭ ئىشچى خىزمەتچىلىرىگە سۆزلىگەن نۇتۇقتۇر. ئۇ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەت مۇناسىۋىتىنىڭ ئەڭ مۇھىم بۇرۇلۇش نۇقتىسى تۇرغانلىقىغا ئىشىنىدۇ. دىققەت، ۋەتەندىشىم! ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەت مۇناسىۋىتىنىڭ ئەڭ مۇھىم بۇرۇلۇش نۇقتىسىدا تۇرغانلىقىغا ئىشىنىدۇ. كەلگۈسى تەرەققىيات نىشانىمىزدىن ئېيتقاندا، ئىككى تەرەپ نۆۋەتتىكى پۇرسەتلەردىن پايدىلىنىپ، ئاۋۋال پىلانلىشى لازىم. دۆلەت ئىشلار كاتىپى تىللېرسون مۇنداق كۆرسەتتى: ئالدىمىزدىكى 6-ئايدا ئامېرىكا جۇڭگو يۇقىرى دەرىجىلىك، يەنى يۇقىرى قاتلاملىق دىپلوماتىيە ۋە بىخەتەرلىك سۆھبىتى ئۆتكۈزۈلىدۇ. بۇ نۆۋەتتە ئىككى تەرەپ كۈتۈۋاتقان ئەڭ مۇھىم ئۇچرىشىشتۇر. دەۋر ئۆزگەردى. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىمۇ تەبىئىيلا ئۆزگەردى. كىچىك ماۋزۇ. دۆلەت ئىشلار كاتىپى رېكس تىللېرسون نۇتقىدا پىرېزىدېنت ترامپنىڭ ئامېرىكا بىرىنچى پىرىنسىپىنىڭ دىپلوماتىيە ساھەسىدىكى ئىپادىسى توغرىسىدا توختىلىپ ئۆتتى. ئۇ مۇنداق كۆرسەتتى: ئالدى بىلەن، ئامېرىكىنىڭ بىخەتەرلىكى ۋە ئىقتىسادىي گۈللىنىشى بىزنىڭ بىرىنچى ۋەزىپىمىز ئىكەنلىكىدىن دېرەك بېرىدۇ. لېكىن بۇ باشقىلارنىڭ مەنپەئەتىنى قۇربان قىلىشنى بەدەل ئورنىغا قويغانلىقتىن باراۋەر ئەمەس. لېكىن بۇ باشقىلارنىڭ مەنپەئەتىنى قۇربان قىلىشنى بەدەل ئورنىغا قويغانلىققا باراۋەر ئەمەس. كەچۈرۈڭلار. بىز ئىتتىپاقداشلىرىمىز ھەمدە باشقا دۆلەتلەر بىلەن ھەمكارلىشىپ، ئىككى نىشاننىڭ مۇھىم ئاساسلىرىنى ئىشقا ئاشۇرۇشىمىز. بىز ئۆتكەن 20 يىلدىن بېرى ئامېرىكا قولغا كەلتۈرگەن تەرەققىياتلارنى ئەسلەيدىغان بولساق، سىلەر سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشىدىن بېرى دۇنيادا يۈز بەرگەن ئۆزگىرىشلەرنى ئويلايسىلەر. جۇڭگونىڭ ئۆزگىرىشىنى ئويلايسىلەر. لېكىن بىز بۇ تەرەققىياتلارنى باشتىن كەچۈرگەندە، ئۆزئارا مۇناسىۋەتلەر ۋە ئىقتىسادىي بېرىش-كېلىشلىرىمىزنى تەرەققىي قىلدۇرغاندا، بىز خىزمىتىمىزدە گويا دېگۈدەك ئازراق نىشانىمىزنى يوقىتىپ قويدۇق. ئەڭ ئاخىرىدا ھەتتا كونتروللۇقنى يوقىتىپ قويدۇق. خۇددى پىرېزىدېنت ترامپ تىلغا ئېلىپ ئۆتكەندەك، بىز ناھايىتى ياخشى ئويلىنىشىمىز كېرەك. خىزمىتىمىزدە تەڭپۇڭلۇقنى يوقىتىپ قويدۇق. لېكىن بۇ ھەمكارلىق مۇناسىۋەتلىرى بىز ئۈچۈن ئىنتايىن مۇھىم ئىدى. شۇڭا بىز يېڭى تەڭپۇڭلۇقنى ئىزدەپ تېپىشىمىز كېرەك. داۋامىنى داۋاملىق ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم.